وسلام ولا اشرف الانبياء والمرسلين نعره حيدري. پہلے علی کے بغض سے وہ پانی کیوں پہ ہے؟ توجہ ہے؟ آؤ بھائیان، لو جی بھائی دیا مت بلند تر صلوات. شاہ صاحب تشریف گن آئے، اجازت ہے بھائی؟ علی رضا، علی رضا بھائی اجازت ہے؟ بس تسا کوئی نہ آوے تو میں خطبہ پڑھے جا، تسا پہلے آوے تو میں وہی نہ پڑھا، تے ڈائریکٹ قصیدہ پڑھا. پہلے علی کے بغض سے دل اپنا صاف کر. بولو یار، داد رہے ہو چاچا جی؟ کوئی حاجی حج تے جائے نا جی، حج تے ونجن لے او دعائی منگ دے، میرا اللہ میرا حج قبول کرے. میں بڑے خرچے کیتی وے نا، میں جہاز تے چڑھیا وے نا، انج گل ہے نا، ہو جائے گا. لیکن ساری گل ہی سن، اہلِ علی کے بغض سے دل اپنا صاف کر، پھر اپنے اس گناہ کا تو اعتراف کر. داد رہے بھائی، داد رہے بھائی، مجلسیں چ بندے چپ چنگے نہیں لگتے، نوجوان ناراض نہ تھی وے، چپ بندے قبرستان نے چوندن، مجلسے چ بندے بلیندے چنگے لگدے، ذکر پاک چ بندے سونے لگدن بلیندے. پھر اپنے اس گناہ کا تو اعتراف کر، عرض کر ہو جائے گا قبول تیرا حج، مگر یہ سن پہلے علی کا نام لے اور پھر طواف. ہاتھ بلند کر کے حیدری، ہو جائے گا قبول تیرا حج، مگر یہ سن پہلے علی کا نام لے اور پھر طواف. ہر بندہ حیدری جی بجان. ہیلو لالے، بولو نعرے لاؤ. بے شک یا علی، علی کا نام لے اور پھر طواف. لو جی میں قصیدہ شروع پیا کرے نا، قصیدہ ذرا غور سنائے. قصیدے دا موضوع جڑا ہے وہ بہت خوبصورت ہے، اللہ تعالیٰ دی پسندیدہ ترین شخصیت، کائنات دا مطلق الانان بادشاہ. بولے دے نہیں بھائی یار، میرے نال صبح صبح میرے فریش چاچے، میرے تازہ دم چاچے، میرے لالے، میرے بزرگ، میرے بھرا، میں قصیدہ پیا پڑھدا. سونے سونے چہرے نال، مسکرا دے چہرے نال، بلند تر صلوات. اے جیویں قرآن ہے، جیویں قرآن ہے، عمران ہے،
ملک صاحب، ملک دبیر صاحب، محرم ہی میں صحیح پڑھتا پیا چک دنال ترے تو چار میرا ٹائم ہے، جیویں قرآن ہے علی رضا بھائی اویں عمران ہے۔ بولو یار میرے نال، میرا مقصد ہوندے تبلیغ، میرا مقصد ہوندے پیغام، میرا مقصد ہوندے انفارمیشن۔ مولوی صاحب میرے سامنے، اجن میں پوری سطر نہیں پڑھی اس جگہ پہاڑ تے، ہر سال میں نوکری دینا ہونا، ساڑھے دہ میرا پکا ٹائم ہے پیا۔ جیویں قرآن ہے اویں علی دا بابا کعبے دا کعبہ، توجہ ہے۔ اے جیویں قرآن ہے اویں عمران ہے، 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 جیویں قرآن ہے عمران ہے، جیویں قرآن ہے اوے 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 عمران ہے۔ سر جی اجن ادھی سطر وچ رہ گئی ہے، اور او سطر میں سر تے قرآن رکھ کے پڑھسا، پچھلے چاچے ایک منٹ میرے پاس سے دکھائے، جیویں قرآن ہے اوے عمران ہے، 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 جیڑا روزے ازل تو مسلمان ہے، کرن بولے سو کہڑی شہدی انتظار ہے، جیو جیو علی الولی اللہ، زندگی ہوئے حیدری، جیوے قرآن ہے اوے عمران ہے، جیوے قرآن ہے اوے عمران ہے، جیڑا روزے ازل تو مسلمان ہے، جیویں قرآن ہے اوے عمران ہے، جیویں قرآن ہے اوے عمران ہے، جیڑا روزے ازل تو مسلمان ہے، جیویں قرآن ہے نعرہ حیدری، جیڑا روزے ازل تو مسلمان ہے، جیویں قرآن ہے اوے عمران ہے، جیویں قرآن ہے اس علاقے والے پہاڑ والے ان لائق جدن بھی گل کردا ہے علی دے بابے دی مخالفت وچ، آدھے ایمان تے نہ ہیں، انہاں کلمہ نہیں پڑھیا، اوناں لائق آدمی تو اے گل کیویں کرے نا، میں قرآن چاہ کے پیا دا جیویں کرے، قرآن ہے اوے عمران ہے، جیڑا روزے ازل تو مسلمان ہے، جیویں قرآن ہے اوے عمران ہے، جیڑا روزے ازل تو مسلمان ہے، اوندے ایمان تے تیرا شک رہندا ہے، ایمان تیرا شک رہا ہے، جندا بچڑا علی کل ایمان ہے، ہاتھ بلا دینا رہا ہے دری، بڑی مہربانی، بڑی مہربانی، جیویں قرآن ہے اوے عمران ہے، جیڑا روزے ازل تو مسلمان،
بدل دو مسلمان ایمان تیرا شکر آندا ہے جدا بچڑا علی کل ایمان ہاتھ بلند نعرہ حیدری سر جی بولو سر جی جی بھائی جان میں ایک منٹ واسطے تہاڈی غفلت برداشت نہیں کر سکدا تسی ایک منٹ واسطے میری غفلت برداشت نہیں کرنی لالے میں کوئی تہاد لیو حضرت عمران علی دے بابے دا قصیدہ پہاڑ لیو بندہ جتنی ایک حیثیت رکھدا ہوئے نا بندے دا حق بندا ہے بندہ اتنی گال کرے بندے دی جتنی اوقات ہوئے بندہ اتنی گال کرے او بندہ سونا لگ دے اگر بندہ اپنی اوقات تو ود کے گال کرے بے بندے آنن پھٹ گئے میں غلط گال کی تھی او نالا ایک مولوی تیری اتنی حیثیت ہی نہیں تو گل کرے نا علی دے بابے تے میں بھی آدھا تو صرف مالے میں اوہ نور چل تو ایک امی او دو جاگ دا سردار ہاں تجھے ہائے دری بولو یار بولو پچھلے تو سن نہیں میں بولیں دے میں بھی آدھا تو صرف مالے میں اوہ نور چل تو ہے کمی او دو جاگ دا سردار ناصر مصطفیٰ والد مرتضی دنیا دا مالک تے مختار ناصر مصطفیٰ والد مرتضی پورے دنیا دا مالک تے مختار ناصر مصطفیٰ والد مرتضی پورے دنیا دا مالک تے مختار تو سمجھ داوی تے من داوی نہیں تیرے اندر کھڑا ایسا شیطان ہاں تجھے ہائے دری جڑا نارا نمرے سی تو سمجھدا وے تے منندا وے نہیں تو سمجھدا وے تے منندا وے نہیں تیرے اندر کھڑا ایسا شیطان ہے تو سمجھدا وے تے منندا وے نہیں تو سمجھدا وے تے منندا وے نہیں تیرے اندر کھڑا ایسا شیطان ہے نعرہ حیدری بولو بولے نہیں میں جی بجان میں ٹھیک پڑھتا کڑا ہاں جی چاچا جی موبائل کو لگ دے کو آج ٹھیک کوئی نہیں جا رہی ہے لو جی مجلس گئی جاگ دے ہو ایڈا وڈا شیر سنواوا ایڈا وڈا شیر سنواوا علی بابے دی عزت اچ جو سارا دی طبیعت یس رہے یس ایویں ذرا ہی نہ پھرے اینج فٹ رہے سر جی ابتدا میں کیڑی سونی کیتی ہے علی دے پاک بابے دی عزت وچ میں قصیدہ پیا پڑھدا علی رضا بھائی ناظم ممبر آپ ادھر ہیں آپ یہ آپ کی جگہ نہیں ہے یہ آپ کی جگہ ہی نہیں ہے جہاں اتنے پرانے اتنے ایکسپیرینس آپ ناظم ممبر ہیں اور آپ جا کے وہاں بیٹھ گئے ہیں یہ آپ نے کیا کیا سر جی آپ یہاں میرے سامنے اس جگہ بیٹھ یہ میرا سامنے قصیدہ میں نے ایک شعر پہ پڑھدا میرے پاس لکھا ہے اون نالا ایک ان پڑھ ان ایجوکیٹڈ جنتری پڑھن والا تیری جرات کیویں ہوئی ہے تو علی دے بابے دی اگوں گل کرے یاد کیتا کیا ہے علی دے بابے میں پیا پڑھدا میرے پاس لکھا ہے او نبی پاک او علی پاک اونے دنیا تے حکم جلی پال اب
تجھے ہے دری نہیں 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 ہے دری اتو طبیعت خوش نہیں تھی میں ملک دبیر جلی پا لیا لوگ آنے کہ جناب عمران اللہ دا حکم نہیں منیا انہاں منیا ہی اللہ دا حکم ہے کن ونجا میری قسمت لیکن میں ایڈی وڈی سطر پڑھ سا میں کو اللہ دے فرشتہ ایداد لے سر سر چوائے جڑے بچپن تو چپو میں بھی اپڑنا آئیو نبی پالے آئیو ولے پالے آئیو لے دنیا تے حکم جلے پالے آئیو نبی پالے آئیو ولے پالے آئیو لالے پلیز دنیا تے حکم جلے پالے آئیو او نبوت بڑی او امامت بڑی ایویں سمجھو کہ اسلام ہی پالے حیدری سر جی راضی آئیو نبی پالے آئیو ولے پالے آئیو دنیا تے حکم جلے پالے آئیو نبی پالے آئیو ولے پالے آئیو دنیا تے حکم جلے پالے آئیو نبوت بنے امامت بنے میں سمجھو کہ اسلام ہے پالے تاہی یزدان آنکھنا سنو یزدان آنکھنا پہ گیا اللہ ممنون ہے تیرا احسان ہے ہاتھ بلا دینا رہے دری زندگی ہوئے تہی یزدان کو آکھنا پہ گیا تہی یزدان کو آکھنا پہ گیا اللہ ممنون ہے تیرا احسان ہے بولو بولو سر میسج مل رہے ہیں پیغام مل رہے ہیں تبلیغ ہو رہی ہے بولو سر جی آؤ میں اس تو بڑا شعر پڑھا قصیدہ تو وہ ہوندا جڑا اٹھدا جائے قصیدہ وہ نہیں ہوندا جڑا باندھا ونجے میں شعر پیا پڑھدا کوئی سمجھے نہ سمجھے میری قسمت میں پیا دا اے حقیقت بھی ہے اے شریعت بھی ہے ایندے کردار دا نام اسلام ہے زندگی ہوئے حقیقت بھی ہے شریعت بھی ہے کردار دا نام اسلام ہے حقیقت بھی ہے شریعت بھی ہے کردار دا نام اسلام ہے حقیقت بھی ہے تُسا میری سطر ونا چھوڑیے اے بہت بڑی سطر ہے ول بھی اپڑدا ہوئے حقیقت بھی ہے شریعت بھی ہے کردار دا نام اسلام ہے اندھی ہر ایک دی وجہ پہنچے پوری دنیا تے اللہ دا پیغام ہے اندھی ہر ایک دی وجہ پہنچے پوری دنیا تے اللہ دا پیغام ہے اندھی ہر ایک دی وجہ پہنچے پوری دنیا تے اللہ دا پیغام ہے ہر شے خدائی تے قربان ہے
مکمل قصیدہ سنوا ہے، مکمل قصیدہ، اور تسا تو سنیا ہی بڑا سونا ہے، جی میں تسا سنیا ہے میرا ہاتھ ٹھرے ہے، میں تھوڑے واسطے جھولی چاہ کے دعا منگنا، خالق کائنات تھوڑی عبادت قبول فرمائے، میں تھوڑے واسطے دعا منگنا میرا اللہ پاک تاکو زندگی سکھ صحت تندرستی عطا فرمائے، میرا پاک اللہ تاکو ہمیشہ آباد تے شاد رکھے۔ لو جی ایک قصیدہ ہور پڑھ سا، یہ نہ اجازت، ایک سلوات تے پڑھو چا بلندا، یہ میں بڑا اپنا بالکل نواں قصیدہ پڑھے، عادت ہے میری میں اگر آ کے تے نواں قصیدہ نہ پڑھا من کچھ ہو ونجے، میری عادت ہے نا بندہ اپنی عادت تو، علی رضا بھائی بندہ اپنی عادت تو مجبور ہوندے، میں ہر دوجے تریجے ہفتے میں قصیدہ نواں نہ پڑھا، میں کو ایویں لگدا جیویں میں ایک بئی شاہ سنواں ماں، ایک بئی شاہ سنواں ماں نویں، بالکل نویں، ایویں شروع کیتی ہے، علی رضا بھائی کو سنوے نا، او کہ منیا یا نہیں منیا، الوی علی سردار ہے، اے دری او کہ منیا یا نہیں منیا، بلوی علی سردار ہے، بلوی علی سردار ہے، او کہ منیا یا نہیں منیا، بلوی علی سردار ہے، بلوی علی سردار، منیا یا او نہیں منیا، بلوی علی سردار ہے، بلوی علی سردار ہے، کہ منیا یا او نہیں منیا، بلوی علی سردار ہے، بلوی علی سردار ہے، کہ منیا منیا یا او نہیں منیا، تو سردار ہے، بلوی علی سردار ہے، او کہ منیا یا نہیں منیا، بلوی علی سردار، راجا بلوی علی سردار ہے، نہیں منیا ماں شرط آئی، جے نہیں منیا ماں شرط آئی، لعنت دا حق دا لانا
زندگی آئے وقت من آئے آکے لال کلندر سندھ وچ ہو گئے حیدر حیدر من آیا کے لال کلندر سندھ وچ ہو گئے حیدر حیدر شام سباہی نام علی دے راجا جی تس لیٹ ہو گئے ہو پل پیا پڑھنا کہ منیا یا بڑی مہربانی میرے چھوٹے بھائی طلعت اور یاسر دوویں چھوٹے بھائی ہیں میں بڑے عرصے تو مجلس پڑھتا پیا جناب قبلہ سلطانی صاحب بہت بڑے مولا دے خطیب ہیں پاکستان دا بہت بڑا نام دو جید لوگ میرے پچھو موجود ہیں جناب علی رضا بہت سینئر نام ہے جناب علی رضا بہت سینئر نام ہے اور بہت شریف نام ہے ذاکری دنیا دا ایک بہت شریف نام ہے بہت عزت دار نام ہے انہ لوگوں نے میرے والد صاحب دے دور چی علی رضا بھائی مولا دی ذاکری کر دیا بہت شریف نام ہے اج کل ذاکری اچ شرافت بہت کاؤنٹ کیتی ویندی ہے ٹھیک ہے نا جی بہت شریف نام ہے جناب سلطانی صاحب بہت جید نام ہے زندگیوں نے میرے بھائی یاسر نے کو آکھیا اج میں کو یا سنوا جناب دا حکم آئی تو سب بانی ہو تو آلے واسطے سب تو پہلے میں پیا پڑھدا او حلالی سلام دا حق دار نہیں جیندے دل وچ علی دی ای ملا کوئی دا حق دار نہیں
بل حرامی جو ہو گلا کوئی تھک تو نہیں گئے اے سلطان الزاکرین اے بھٹی صاحب دا انداز ہے یہ بھٹی صاحب احمد بخش بھٹی دا انداز ہے اور اے میں شروع کیتا ہوئے جو میرے والد صاحب دے او استادن علی رضا بھائی میں ہر مجلس ہر دو ترے قصیدیاں تو بعد انہاں دے قصیدے دی کوئی نہ کوئی طرز پڑھ کے لفظ اپنے لکھے ہوئے میں پڑھدا ہوں ہوں تو والے سارے پڑھ دے میں ہر روز ہر ہفتے نو مصرا لکھدا چھ سات مصرے لکھ چکا اے اللہ دی دین ہے جس لے آ جائے ایک مصرا پڑھدا تو نماز تیرا جے اقرار نہیں ول اے ورزش کریں دے اے ادا کوئی شیا کو کھا گئے کیڑے غم ماں دربار منجنا دھی بازار ماں دربار چوروں دی ولی دھی بازار جدام آ گئی آئی نال صحابی آئے جنا دی گئی شرابی دا دربار ہائے شام نہ ہوئے آ گولی شام نہ رلے نہ علی دیا شریف دیا شلا بیگا مچ کدائی نہ رو ایک بند پڑھدا یاسر تو ساکھ آئی آجا جی بہت بڑا بند ہے اے رب العزت زینب اگو تنگ بازار دا موڑے او توڑے نہیں ٹرنا پر ٹر دی ہاں میں کدین تیرے شالا بستے رہو شالا بستے رہو میں نوکرا میں دو کرا اے رب العزت وم زینب اگو تنگ بازار دا موڑے او توڑے نہیں ٹرنا پر ٹر دی ہاں میں کدی بی بی آدھیے نہیں اف کیتی توڑے امت بھجائے او میں نے ویر دی لاش لاش تے گھوڑے
بی بی آدھی ہے کوئی غیر محرم میں گناہ دیکھے دربار دے بیندیا کنن روسو کنن مسائب میں نو کرا کوئی غیر محرم میں گناہ دیکھے دربار علی دی تیری قسمت او میری عمر میں صاحب تیری قسمت او میری شرم علی زیر تیرے مقدر زندگی ہو رہی بی بی دی قسمت کو رو دے پیو میں نو کرا بی بی آدھیے کوئی غیر محرم میں کنا ویکھے دربار کیا بات ہے علی دی دھی دی قسمت کو رو دے پیو بولو یار علی دی دھی دی قسمت ہے بی بی اس قابل نہیں قبلہ آسمان پھٹ ونجے آ زمین پھٹ ونجے آ میری پاک سین دی جتی شام نہ ونجے آ بی بی کوئی شام دے رستے دے قابل آئی میری سین کوئی پتھراں دے قابل آئی میری سین کوئی درباراں دے قابل آئی کل ایک عالم کولوں میں سندا روزانہ علماء کرام پڑھ دن سلطانی صاحب قبلہ جندے 18 بیران 18 چو 16 بیراواں کو سین دے قد دا نہیں پتا جو بھین دا قد کتنا ہے اتنی شرم والی بھین اتنی شرم والی سین بازار دی بھیڑ شرابیاں دا رش تماشائیاں دا ہجوم ایک جگہ تے آ کے میری سین زمین تے بہ گئی ہے تو سا روندے مرن ویسو میری سین آسمان دے پاسے ریتھائے وین کر کے آدھیے میں نماز دی بھیڑا ہاتھ مجبور میں نماز دی بھیڑا ہاتھ مجبور اے شرابی حجوم میں مستور موت مگدی کھڑی او بازار ہے میں ہاں زینب تے سارے تے اے ردا کیا بات ہے کربلا نہیں بن گئی جے کو روڑ نہیں آندا قسمت کو آکھے بی بی آتے موت منگ دی او بازار ہے میں ہاں زینب تے سارے تے یار مک گئی میری مجلس ایک دفعہ سر چوائے راجہ جی اللہ میاں تہاڈے دکھ تکلیفاں پریشانیاں دور کر اللہ میاں تا کو کوئی دکھ نہ دے وے روندے اکھی نال اپنے واسطے دعا منگو بی بی ام المہ صاحب دے دکھاں دا صدقہ اللہ میاں تا کو کوئی دکھ نہ دے وے بی بی دے دکھاں کو روندے ہو نا ایک دکھ سنو کیویں برداشت کرے سو بازار سوکھے نہیں ہوندے ایسے بازار ہی ہوندے جتھوں مرد ہی سوکھے نہیں لان سکدے اے شام دا بازار کوئی سوکھا بازار نہیں ماتم دی تیاری کرے علامہ صاحب ماتم دی تیاری کرے جے کو رومن نہ آوے سر دا ماتم کرے ہی رش دے وچ ہی بازار دی بھیڑ وچ ہی افرا تفری وچ اچانک جناب سجاد ڈٹھے تا پھپی دا سر لو لوہار نظر آیا والا پتھر دا جگر ہے یار سنبھال کے باوے سجادہ دل میں اے سارے چ خون کی آئے علی دی دی شمر والے پاسے اشارہ کر کے آ دیے سارے اے کمینا مرے داریا نیزے بی بی سارے نہیں
غازی اجڑ نہیں اجڑ نہیں نہیں اجڑ نہیں سن سنا ہے سلطانی میرے بھائی اور جناب علی رضا بند سنو غیرت عمران تے حمزادی تے جنا ویچ دربار دربار دے آ گئی او ڈٹھے تیور باغی ریت دے میری سین دی خبراں پڑیا خطبہ پیو دے لہجے وچ او دربار دی بدل فضا گئی او میری سین عرب دیا قاتلا تو حق بابے دا منوا مو گئی مجلس ہن مجلس مو کہنا ہن مو کہنا مجلس بی بی دربار آئی بولو یار بی بی دربار آئی بولو بی بی دربار آ کے شرابی نال بولی بولو یاسر بولی تسا پوچھو کیوں بولی میں دسینا پوچھو کیوں بولی بابا جی اس ویلے بولی جنائیں دے شرابی منہ چو نکلے ہے کیڑی ہے زینب ہن بولیے ہن بولیے کیویں بولی علی دی غیرت مند دی منی سینا دی اما فضا ہٹ ون ہن ہٹ ون اشارہ کر کے انگل دا اشارہ کر کے ای کمینے دے پاس لے کے بی بی آدھی ہے میرا نا تو نچا رکے دی بس یہ سوچ کے نام چایا ہی ایند پر دے دا زامل آریا بس بس یہ بھی یاد ہے بس یہ سوچ کے نام چایا ہی ایند پر دے دا یگیری آؤ ماتم کی صدا یاد رہے گی تا عمر ہمیں کربلا یاد رہے گی ہر سچے مسلمہ اور اہل ولا کو عباس دلاور کی وفا یاد رہے گی اللہ پاک امام زمانے کے ظہور میں تعجیل فرمائے بانیان کو آج عطا فرمائے آپ کی مرادیں پوری فرمائے بلا تاخیر فخر سادات سید الزاکری بحر المسائل ذاکر آل ابا جناب ملک جناب سید شاہ صاحب سید علی رضا شاہ صاحب داؤد خیر فخر سادات خطاب فرما رہے ہیں 28 رجب 26 اپریل لڑوا نہ دھندا ملک معروف علماء ذاکرین خطاب فرمائیں گے تمام سادات مومنین کثیر تعداد میں 15 رجب ہرنیالی سیدہ نل ڈھنمبر اقبال شاہ صاحب بجاڑ ذاکر وسیم عباس بلوچ سید عامر عباس شاہ صاحب ربانی ملک علی رضا کھوکھر ملک لیاقت حسین سمدوانا دیگر خطاب فرمائیں گے یہ مومن بیماری کی وجہ سے آپ سے مالی امداد بھی چاہتے ہیں جو مومنین کی مالی تعاون کرنا چاہے ثواب درین ہے تعاونوا علی البر و تقوی کے تحت مالی امداد فرمائیں بیماری کی وجہ سے معذوری ہے کام کاج سے معذور ہے نظر اللہ نیاز حسین باقی اعلانات بعد انشاءاللہ دنیا ذاکری کا بہت بڑا نام معتبر بواقار باکمال استاد کے شاگرد فخر سادات سید